أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. يا صاحب الزمان أدركني، يا صاحب الزمان أدركني۔ 12ویں دے نام تے صلوات۔ سارے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ صل على محمد وآل محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ علی دے خالق دا نام سارے بآواز بلند گھنو۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ سارے ہتھ بلند کر کے حیدری۔ خالق جس کو اوج کمال دیتا ہے۔ مہربانی، مہربانی، مہربانی۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ شاباش۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ خالق جس کو اوج کمال دیتا ہے، اس کو علی و بتول کی چوکھٹ میں ڈال دیتا ہے۔ پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ پرکھنا، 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 فرنٹ آلیو، پرکھنا ہو جس کو، کہو یا علی مدد۔ یہ وہ نام ہے جو شجرے کنگال دیتا ہے۔ شاباش۔ حیدری۔ شکریہ جناب، شکریہ۔ تہاݙے پتر جیون، مولا تہانوں رنگ لاوے۔ مدینہ پر علی لکھا ہے، مدینہ پر علی لکھا ہے۔ نوح کے سفینہ پر علی لکھا ہے۔ سلیمان کی حکومت کو زوال کیوں آئے، جس کی انگوٹھی پر علی لکھا ہے۔ شاباش، شاباش۔ آل محمد، جواناں بزرگاں دا ٹرا منظور و مقبول ہووے۔ سادات عظام دا پرسہ بارگاہ اچ منظور و مقبول ہووے۔ مولا پیر سخاوت شاہ، اوندے بھائی کے درجات بلند ہوون، اوندے بیٹے دے درجات بلند ہوون۔ مولا اس دے بیٹے دی، پیر کفایت شاہ دی زندگی دراز ہووے۔ ݙو راتی دا جگراتس، ناظم منبر ہے، ہمت ہے، تکلیف والا بندہ ہے۔ مولا ایکوں شفا ݙیوے۔ مولا ثقلین عباس ڈی ایس پی مسلم کوٹ والے دے درجات بلند کرے۔ سید قمر عباس کوں تکلیف ہے، جناب سجاد دی تکلیف دا صدقہ مولا اوکوں شفائے کلی عطا فرمائے۔ بے اولاداں نوں اولاد ملے، قرض داراں دے قرض ادا ہوون۔ جتنے قدم چل کے آئے ہو، جئیں علاقے چوں آئے ہو، عالیہ سائݨ تہاݙا عمل منظور کرے۔ میں 4 منٹ مولا علی دی تعریف سݨوینداں، محمد دا فرمان پورا کرݨ دی خاطر۔ محمد فرمیندے، یا علی، تیݙے نال محبت اوہو رکھسی جیڑھا حلالی ہوسی۔ ݙینہہ لہہ ڳیا ہے یا لہݨ آلا ہے۔ ایں ویلے ایویں ہتھ کرݨا ہی تیݙا ایویں سمجھ پہاڑ ہے۔ تیݙا ݙیکھݨا ہی پہاڑ ہے۔ لیکن میݙا دل ہے 2.5، 3 منٹاں چ معلوم تھیوے مجلس شروع ہݨ پئی تھیندی ہے تے 8 the time ہے۔ ساکوں سک ہوندی ہے ویلے نال پڑھݨ دی، لیکن حکم جیڑھے ویلے ملے، پیار ہے، محبت ہے، بھئی انوں انوں پڑھ کے تساں 4، 5، 6 وڄے آوݨا ہے۔ گرمی تاں ݙاڈھی ہے، اجازت ہے؟ اڄ مولا دا معجزہ سݨدے ہو۔ ہائے طبیعت ویرݨ، ہتھ ایں کیتی ٻیٹھے، ایویں چھوڑ ٻہہ، ایویں میں تیکوں پتہ ہے، نہ میکوں ٹھڈا ذاکر چاہیدا ہے، نہ میکوں میت مومن چاہیدا ہے۔ ہاں، نہ میکوں ٹھڈا ذاکر، نہ میت مومن۔ ݙوجھی ڳالھ ہے، بندہ فرنٹ تے ٻیٹھا ہووے تے ذاکر دو ایویں تر تر ݙیکھے جیویں قرضہ گھنݨا ہووے۔ تاں بندہ، اساں تہاکوں زیادہ تھکے ودے ہیں۔ ہاں۔ حیدری، فرنٹ تے ٻہسیں تاں ٻلیسیں جو علی دا لنگر کھاندے۔ جو نہ ٻلیسیں تاں غیرت کر، وت مولا علی دی زمین تے نہ ٹر۔ اوندا رزق ہی نہ کھا۔ تیرا دوسرا امام، تیرا دوسرا امام سرکار حسن، امیر حسن، لجپال حسن، کریم حسن، نفیس حسن، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا حسن، سوہݨا حسن، امام ابن امام حسن، بابے توں بعد بابے دا عمامہ پائے، بابے دا عصا چائے، بابے دا لباس پائے، یعنی حسن شبیہ علی بݨ کے مسجد کوفہ دے منبر تے جلوہ فگن ہوئے۔ سرکار فرمائے، پچھو، پچھو، میں حسن توں زمین و آسماناں دیاں خبراں، اساں چاہوں تے چن کوں سورج کر دوں، سورج نوں چن کر دوں، دن نوں رات کر دوں، رات نوں دن کر دوں، نر نوں مادہ کر دوں، مادہ نوں نر کر دوں۔ پکھے آلا، سوچݨ آلے اڳے ہن، ہݨ وی ہن، وت وی ہوسن۔ اوں مجمع چوں ہک جوان اٹھے، نر کوں مادہ خدا کریندے، آسمان کوں زمین خدا کریندے، توں کوئی خدا ہیں؟ مولا فرمائے، خاموش ہو جا، مستور ہو کے مرداں دے مجمع چ۔ شاباش، شاباش، مہربانی، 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 شاباش جی میں حیاتی ہوئی۔ حیدری، مستور ہو کے، میں پشتو چ آکھیا ہو جیویں، تساں جو پنج ست چپ کر کے مینوں تر تر ݙیہدے ٻیٹھے ہو۔ حیدری، میݙے بعد ہی میں سمجھ میں پڑھنا ہے۔ میݙا بھرا ہے، ملک صاحب ہے۔ ہاں، قدردانو، اوہی آسی، اوہی تہاکوں ݙیکھسی جیڑھے ایں کر کے ٻیٹھے ہو۔ توجہ، شیعہ سنی دا مجمع، جیڑھا معصوم دی بات تے شک کریسی، اوندی جنسی تبدیل ہو جاسی۔ ٻیا ہک شخص اٹھا ہے، تیݙا نانا ایویں آہدا، تیݙے بابا ایویں آہدا، توں ایویں آہدا ہے۔ مولا فرمائے، بیٹھ جا، میں امام ہاں۔ وہ کہتے، دعویٰ بڑا کیتا ہے۔ مولا فرمائے، مجمع چوں دوڑ جا، کتا۔ امام دا آکھڑا کتا بݨ کے گھر آئے، بیوی لکڑی مارے، عورت تھک ڳئی ہے، ٻاہر آ کے شور مچائے، لوگو کتھے میرا وارث، ویکھا انہیں۔ ہک جوان ہسدا ہے، میں وی ویکھے، تئیں ویکھے، ایہی تیرا وارث ہے۔ ہتھ جوڑ کے آہدے، خالق دا ناں من، میکوں جوان دا نام ݙس، انسان کوں کتا بݨائے، ہک علی ہے یا علی دا پتر ہے؟ شاباش، شاباش۔ علی دا، حیدری، علی دا پتر ہے، جنہاں حسن ہے۔ اچھا، کریم ان معافی گھنوا ݙیساں۔ جلدی نال آئی ہے، جتھے ستا پیا آ کے پکڑے، سٹھی جرم کیتی، معافی گھنوا ݙیواں۔ پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، پکڑی آندی ہے، دروازے تے لے آئی ہے۔ ویکھ کے آہدی ہے، نہ معصوم تے شک کرے ہاں، نہ کتا۔ واہ، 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 واہ۔ معافی گھنوا ݙیواں۔ دروازۂ حسن تے ملایس، اندر ڳئی ہے، سرکار قالین تے ٻیٹھن، دوپٹہ لہا کے امام دے قدماں تے رکھیس۔ کریم دا پتر کریم، لجپال دا پتر لجپال، اس کتے دو نہ ویکھ، میں کنیز دو ویکھ۔ ٻاہر آوے ٻیٹھے۔ سرکار فرمایا، جا اپݨی اصل حالت میں دوڑ جا۔ ہک کتا، ہک مستور۔ منݨ والا کون ہے؟ بلال حبشی۔ رنگ دا کالا ہے بھائی جان، زبان دا چچرا ہے، نیت ٹھیک ہے، دروازۂ محمد تے آئے۔ آپوں نہ ٻولݨ والے نبی کوں آکھݨا پئے ڳئے، توں مؤذن ہے۔ ایں اذان ݙتی ہے، وت سوچݨ والے آ ڳئے نے، سریلا نہیں، اے حسین نہیں، اے کرخت آواز ہے، چچرا تھیندا ہے، اے نہ ہووے۔ محمد فرمایا، اڄ رات اے اذان نہ ݙیسی، تساں سریلا مؤذن لایا ہو۔ بلال آہدا، اعتراض انہاں کیتا ہے، تساں نبی اجازت ݙیو، کسے دروازے تے میں جاواں۔ بلال کھڑوتے نے دروازۂ بتول تے، فریاد کیتس، آواز بݨائی ہے مالک، شکل بݨائی ہے مالک، زبان بݨائی ہے مالک۔ رووݨ دی آواز لجپال دی، لجپال دی سݨی، کریم دی، کریم دی سݨی۔ دروازے تے، چاچا بلال روندا کیوں ہے؟ سحر میں ڈیوٹی توں ہٹایا ڳیا۔ بی بی آہدی رو نہیں، گھبرا نہیں، اللہ دی بھیجی بتول ہو کے، محمد دی بیٹی ہو کے، مدینے دی سرزمین تے وعدہ کر رہی ہاں، جے تئیں توں اذان نہ ݙیسیں، ݙینہہ نہ ابھرسی۔ سائیں یقین تے ہے، لیکن اوکھی دے ویلے بھرا کم آندن۔ اجازت ہووے تے میں اپݨے پیر بھائی نال ڳل کرݨا چاہنداں۔ پیر بھائی کون ہے؟ سورج۔ سورج دے مخاطب ہو کے آہدا ٻیٹھا ہے، ہکے پیر دے یار مرید ہیسے۔ تیݙے نال کرینداں ڳالھ، اڄ شان حبشی دی ازماوݨا چاہندے ہن اے سارے دنیا والے۔ ݙیکھیا تے اڄ تیں فلک تے چڑھنا نہیں، تیکوں ݙیندا ہے حکم بلال، تیکوں ݙیندا ہے حکم بلال، نتاں ساری روشنی کھس گھنساں میݙا پیر علی۔ حیدری۔ شاباش۔ راضی ہاں۔ ساؤنڈ والا میݙے نال مدد کرے اللہ واسطے۔ میں چھوٹے وجود دا بندہ ہاں۔ حیدری۔ آواز آیا سورج دا، کوئی فکر نہ کر مست موالی، اڄ میں فلک تے چڑھنا نہیں، میکوں آکھیے نجف دے۔ بس۔ بہت بڑا میں اوکھا مصائب پڑھنا ہے اڄ۔ دعا کرائے۔ جیندی ماں ایں ویلے آہدی ہئی، تیکوں کتھاں ڳولاں، او میݙا ٻولی نہ ٻولیندا۔ ہتھ نہ مار۔ مولا شفا ݙے۔ مولا شفا۔ انوں اڳوں والا، اڳوں والا سید ہے۔ اڳوں والا ٹانک دا سید ہے۔ اتھاؤں جو روندا ہے، ایں ویلے زمین تے خالی ہتھ مار کے آہدی ہئی، میں تے تیکوں رڄ کے کھیر ہی نہیں پلایا۔ شاباش۔ اللہ بھاویں جیندا رہ، اللہ بھاویں تیݙے ٻچڑے جیون۔ ہر شہید دے منہ چوں خون وڑھے، اصغر دے منہ چوں کھیر وڑھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہر شہید دے منہ چوں خون وڑھے، اصغر دے منہ چوں کھیر وڑھے۔ میں فیروز حیدر عابدی لکھنؤ والے توں سݨا، اصغر کوں اتنی پیاس ہئی، منہ کھولے ہا تاں بند نہ کر سڳدا، بند کرے ہا تاں کھول نہ سڳدا۔ او جوان، او جوان، او میݙیاں ماواں دھیاں، جیڑھا تہاݙو غلط نگاہ ݙیکھے، اوندے خون اچ فرق ہے۔ جتنے منٹ میں علی اصغر دا مصائب پڑھاں، کہیں دی جھولی اچ ٻچہ ہووے، اوکوں فرش تے سما ݙیوائے، اوکوں ݙدھ نہ پلائے، پاݨی نہ پلائے، متاں رباب دا روح موجود ہووے۔ آکھے توں 5 منٹ نہ سہہ سڳدی، میݙا تاں 3 ݙینہاں دا تسا ہا۔ شاباش، شاباش جوانی جی، میں نوکر ہاں، میں لکھ دفعہ آکھاں، جݙاں دنیا توں ٹریے، ادھا منٹ میکوں اڳاں آوݨ ݙے۔ جݙاں دنیا توں ٹریے، 3.5 گھنٹے غسل تے لڳن۔ ہکل آئی، اڄݨ چوکھی دیر ہے۔ مستوراں منہ تے پٹ کے آہدن، جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا، میݙی سائݨ دا بازو نالوں چولا نہیں چھٹدا۔ او سر تے ماتم کرݨ آلا، جݙاں مرد مرے اوندا عمامہ، جݙاں مستور مرے اوندا دوپٹہ۔ اصغر دی ماں دا سر توں دوپٹہ لاہے نے، ݙٹھا نے دوپٹے دے ڳٹھ کوئی چیز ٻدھی ودی ہئی۔ ہک ٻئے کوں آہدن، سامݨے نہ کھلائیں، متاں شام اچ دھی دے در گھنݨے ہووے۔ مر ویسے۔ فجر دا رووݨ لڳا رتوکا۔ علیحدے کمرے اچ ڳٹھ کھولی نے، 5 منٹ مستوراں منہ تے ماتم کیتا ہے۔ ݙٹھا نے اصغر دے پینگھے دے جلے ہوئے لکڑی دی سواہ۔ بی بی، جی، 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 میں نوکر ہاں، علیحدہ نہ رکھائے۔ او سید! او جوانیاں رڄ ماݨو۔ او سٹیج دے آسوں پاسوں رووݨ آلے، میکوں قرآن دی قسم ہے، ملنگ سیدا، جناب سجاد توں روایت ہے، شام دے زندان اچ مستوراں سم ونڄن ہا، میݙی ماں اٹھی ٻاہوے ہا۔ میں ݙیکھاں میݙی ماں زمین تے خالی ہتھ مارے ہا۔ سجاد آکھیا، کیا کریندی ودی ہیں؟ آہدی ہے، میں اصغر ودی ڳولیندی ہاں۔ ایں ویلے میں پتر کوں لولی ݙیندی ہامی، میں ایں ویلے تھنڄ۔ شاباش، شاباش۔ جی، جی، مولا تیکوں رنگ لاوے۔ حسین کہیں شہید دے واری پچھاں نہیں ݙٹھا۔ اصغر کوں چا کے ہک قدم چیندے، ݙو دفعہ پچھاں ݙیہدے۔ حمید آہدے، پچھاں کیوں ݙیہدیں؟ آہدے، تھنڄ پیویندا گھدی آنداں، متاں ایندی ماں خیمے دے ٻاہر لڳی آوے۔ گوشت دا دل ہووی، اصغر کوں روویں نا، ایویں شبیر چائے۔ پاݨی ݙیو، ایندی ماں بیگانی کفدی ہے۔ اے کیا آہدن، پیاس آپ کوں لڳی ہوئی، ناں ٻچے دا کرن ہے۔ جے تئیں ٻچہ پاݨی نہ منگے، اسی نہ ݙیندے۔ کوئی ماں دی چادر نہیں سی وچھائی۔ توں منہ تے ماتم کرݨ آلا ہیں۔ میں تیݙے مزاج ڄاݨداں۔ گرم ریت تے پتر کوں سما کے آہدے، منگ اکبر دے قاتلاں توں پاݨی۔ شاباش۔ ایویں ڳٹھنیاں دے ٻاہر اٹھی ٻیٹھے آلہ تش۔ جیڑھے ٻچے آلہ تش کیتے، ہک ٻئے کوں آہدن، پاݨی ݙیوں چا۔ ایں ٻچے دا کیڑھا جرم ہے؟ دریا مک تے نہ ویسن۔ اللہ واسطے ہک ادھا منٹ میکوں نہ روک۔ جلدی نال جرنیل دوڑے، جتھاں ہرمل ستا پیا ہا۔ آہدے، اٹھی، اے ٻچہ میݙی جیتی ہوئی جنگ ہریندے۔ اے آہدے، تیر تاں ہکو بچ ڳئے۔ آہدے، تیݙا نشانہ خالی نہیں ویندا۔ شاہ صاحب، ملک صاحب، او مولا رنگ لاوی، پڑھا چا سہی۔ میں ڈہیرکی سندھ اچ رات دے 3 وڄے پڑھائے، ہک سید اٹھی کھڑا ہے، اوں آکھیا، خان صاحب، زندگی دا کوئی پتہ نہیں، اگر تیں چھپایا تاں میں ماروے دے اڳوں شکایت کریساں۔ جیڑھا اصغر کوں تیر کمان مارس، 25 کلو دی کمان ہئی۔ ہائے، ہائے، 9 کلو دا تیر، ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ 25 کلو دی کمان ہئی، 9 کلو دا تیر، ہاں۔ مارے نا تے سٹ چھوڑے ہا، اصغر آپے مر ونڄے ہا۔ ایں کمینے زانو ٹیکے میں تیر ماراں، ایندے وجود اچ لرزہ ہے۔ تیر ہی ڈٹھے، کمان ہی ڈٹھی ہے۔ جرنیل آہدے، ٻچے دا رعب پئی آئی؟ آہدے، ٻچے دا رعب نہیں، جیڑھا میں تیر کوں چھک ݙینا، سامݨے پردہ کئی دفعہ ہلدا ہے۔ اللہ ڄاݨے ایندی پھپھی ہے، مامے امڑی، میکوں تیر ݙکھیندی، آہدی، اپݨے تیر کوں ݙیکھ، میݙے صغیر کوں ݙیکھ۔ میں نوکر ہاں، میں ہݨے تیکوں بند چھڑوینداں۔ میکوں ہک منٹ آرام کرے۔ 34 سال دا قاتل ہے، 6 مہینیاں دا مقتول ہے۔ میکوں 40 سال تھی ڳئے مصائب پڑھدیں۔ میں تیکوں مکاݨ ݙیوݨ آیاں۔ قصر عالیہ دی دھرتی ہے۔ اڄ توں پن توں خالی اٹھی ڳیوں، میں ذری چمی نہیں۔ اے میݙے آسوں پاسوں سید ٻیٹھن۔ اے مکاݨ جھلیسن۔ اے سید ہن، سینکڑے سال تھی ڳئے نے، ٻاری کوں مر ویسیں۔ اے کیا آہدے، میں قرآن ݙکھیندی ہے، ہتھوں میݙے تیر ہی ڈھٹھے کماݨ ہی۔ ایں اکھاں تے پٹی ٻدھی ہے، میں تیر نہ ݙیکھاں، قرآن نہ ݙیکھاں۔ جیڑھے ویلے ایں تیر مارے نا، اتھاں لڳے، انوں نکلے، اصغر دے منہ چوں کھیر وڑھے، پیو دے ہتھاں توں جھݨ کے تڑپھے۔ اصغر دی موت ہئی مچھلی دی مانند۔ او اٹھی کے میکوں لفظ آکھݨ آلا، وݙا آغا صاحب قبلہ علی حسین دا چاچا، اوندے درجات بلند ہوون، اوندا روح موجود ہوسی۔ انہاں فرمایا، جیڑھے تیر لڳئے تڑپھدے ہوئے پتر کوں چا کے آہدے، تیر ݙاڈھا لڳئی؟ آہدے، تیݙی ٻانہہ بچ ڳئی ہے؟ آہدے، ہاں۔ ہݨ توں برداشت ہی نہ کریسیں۔ آہدے، جیڑھا تیر لڳئے، میں کڈھݨا تاں ہے، میں اتھائیں کڈھاں یا خیمے؟ آہدے، اتھائیں کڈھ جو نبی ݙیکھݨ آلے۔ او جوان، حسین اصغر کوں الٹا کیتے، میں تیر کڈھاں جو اصغر دی کنڈ تے ݙو ہتھ ہن۔ سید آہدے، کون ہے؟ رو کے آہدے، میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آئے ہو؟ بی بی آہدی ہے، ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ جی۔ میں تیر کڈھاوݨ آئی ہاں۔ بس کٹھے ہوئے پتر کوں چا کے خیمے دے دروازے تے آئے۔ اصغر دی ماں، اپݨی امان سنبھال۔ تے بی بی ݙوہاں بازواں چوں پکڑے۔ ہائے ہائے۔ تے لٹکا ہویا گلا ویکھس۔ 5 منٹاں توں بعد میݙی سائݨ دے سر دے وال سفید تھی۔ چہرے تے موت دی زردی آئی ہے۔ کفایت شاہ، اگر میں بند نہ پڑھاں تاں متاں سائݨ دا روح آیا ہویا ہووے، میکوں بد دعا نہ کرے۔ حسین اصغر کوں گھن کے گرم ریت تے سمائے، تیݙے کیتے بند پیا پڑھداں۔ سید آہدے، رباب توں کف بیگانی ہے، ذرا پتر کوں رو جھل جھل کے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ احسان کیتائی، نہیں ٻاہری آئی، کھڑی رہیں دروازہ مل کے۔ جی۔ جی ٻچہ۔ رباب توں کف بیگانی ہے، تے ذرا پتر کوں رو جھل جھل کے۔ احسان کیتائی، نہیں ٻاہری آئی، کھڑی رہیں دروازہ مل کے۔ نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو ول ول کے، توں پتر کوں چا۔ توں پتر کوں چا، میں قبر کھٹیناں، دفنیندے ہیں ݙوہیں رل کے۔ جی۔ نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو ول ول کے، توں پتر کوں چا، میں قبر کھٹیناں، دفنیندے ہیں۔ ہاں سیدزادہ، تیݙی ݙاݙی چادر لہا کے وارث دے قدماں تے رکھی۔ بی بی آہدی، ہاں بانی آپ شریعت دا، نہیں جرات جے میں سمجھاواں۔ بی بی آہدی، نہیں پیو دفنیج، دے پتراں کوں نہیں لاشاں چاہیدیاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جی۔ جی۔ ہتھ نہ ٻاہن، ہتھ نہ ٻاہن۔ میں مولا دا زوار ہاں، میں جھولی چائی کھڑاں، دعا پیا منگداں، شالا کہیں ماء دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙے بھیݨیں دی پارت، کہیں کوں آہدے میݙے ٻڈھڑے پیو دی پارت، کہیں کوں آہدے پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ جݙاں چھوٹا ٻچہ ماء دی جھولی چ مردا پیا ہووے، او ٻولی تے ٻول نہیں سڳدا، تر تر ماء دے منہ دو ݙیہدے۔ ماء آہدی اے کیڑھی شے منگدے ہو؟ میݙا ٻولی نہ ٻولیندا ٻچڑا، توں جواب۔ واہ بھائی واہ۔ جی، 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 چپ کر کے سݨ۔ پردہ داراں دیاں کوکاں، معصوم دا روح آ ڳئے۔ میکوں مولا دے منبر دی قسم ہے، توں ماتم کریندا ٻیٹھ۔ جݙاں ٻچہ ماء دی جھولی چ مر ونڄے، میت کوں رات پئے ونڄے، محلے دیاں عورتاں کٹھیاں تھیندین، ہک ٻئے نوں ویکھ کے آہدن، میت چا لاؤ، متاں ماء ویکھ کے مر ونڄے۔ جیڑھے میت چاوݨ پوندن، ماء پتر تے جھݨ پوندی ہے۔ آہدی ہے، رات اڄوکی ہے، میکوں موئے کوں لولی ݙیوݨ ݙیو، میں تاں رڄ کے 12 ہے، 50,000 دا مجمع ہے۔ او سیدو مکاݨ جھلو، کلہوکا رووݨ لڳا۔ شاباش فرنٹ آلے، جݙاں ٻچہ مر ونڄے، منبر دی قسم ہے، ساری رات ماء روندی رہسی، غسل ݙیسن ماء روسی، کفن پویسن ماء روسی، قبرستان توں جنازہ ویسی، ماء ہتھ ٻدھی بندی ہوسی، جتھاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی آوائے۔ عورتاں پکڑ کے ماء کوں علیحدے کمرے چ بند کریسن۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ آلا ہا، نہ کوئی تسلی ݙیوݨ آلا۔ جینوں حسین ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے، آہدی ودی ہے، پیا فجر دا تارا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی مامور۔ جی۔ جی میں نوکر ہاں۔ پیا فجر دا تارا چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی معمول مطابق۔ اگر بلوچ دا سید میکوں بلاوی، ہݨ میکوں اجازت ݙے، سیدن سئیں دا ویݨ پڑھداں۔ حسین آپ قبر کھٹی، حسین آپ قبر چ لہائے، آ جوان حسین آپ مٹی ݙتی ہے۔ ہائے ہائے ہائے، او میں صدقے تھیواں، میݙے ماواں دھیاں رووݨ آلیاں، میں مولا دا زوار ہاں، میں ہتھ ٻدھی کھڑاں، جݙاں ݙاہویں دا ݙینہہ لہہ ونڄے، اتوں شام غریباں تھیوے، جیڑھے مستوراں ٻیٹھیاں ہو، تساں سیداں دی حویلی چ لڳیاں ونڄائے۔ اڳوں کوئی سیدزادی ٻیٹھی ہووے، اوندے ڳل اچ ٻانہہ چا پوائے۔ آکھا ایہو ویلا تیݙی ݙاݙی رباب ہتھ ٻدھی بندی۔ اڄے اٹھی سجاد میݙے ٻچڑے کوں گھلیندے ودن۔ پڑھدا پیاں درنایا برباب دا جس دم ڳیا صدف توں ٻاہر آئے۔ ٻہوں دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ کوں نظر۔ واہ، واہ بھائی واہ۔ آہا، اے معجزہ ہے، اے معجزہ ہے، اے معجزہ ہے۔ جی۔ مر ویسیں، توں برداشت نہ کریسیں۔ میکوں ایندی جد دی قسم ہے۔ جی، پڑھاں؟ اچھا، کریسو برداشت؟ او سید، او غیرت مند سید، نیزے نال ٻاہر آئے، ایندے ٻچڑے مرن، اتھوں پکڑے تے ماء کنگھی ݙیندی آئی۔ ہک زلفاں چا دٻائے، ٻئے ہتھ نال خنجر مارے۔ بی بی آہدے، میکوں نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ ایکوں میں